باران وریگی وریگی گول ڈنڈ شو واہ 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 قدم زماں پقدم دا گدارا زا مینا واہ باران وریگی وریگی گول ڈنڈ شو ہائے ہائے پینسی پورتک لذی واہ ہائے ہائے باران دسمکی دسمکی آبادی دا سیری نیارا یار پتا قدر من وز السينا هال اي هاي او دبارنا بارنا سواني قبل شو او دجان انترو اها فكر تري مشي ندك اگو کگوشی بوکی واو بارانو آئے ہائے باران پشپرانا شے آہاں خاپنا خاپنا دے بے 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 لے دری واو واو لے بنائی ارمان پورش آہاں پتانو ولی اولی زیارتنا دمازی گر جڑی المارا دلا ولاڑے ولاڑے پما پرے رے ورتل گر دنا کرے دیر خواہ ماجی کرے ماجی کرے دیکھتے رے مکڑا تو بدنا جو ناس تیرے کبے کبے رے کیا بشنا لاس دے دزنے دزنے لان دے مگدا آبادت ادب ما بورت آہا آخر سرو کی لرازا پکٹا جنازی میں پڑی دلے دیکھنا د قبر پخازوں میں جڑے دلے دیکھنا سماچے جنازہ تاسو سکے تیرے دا آہا آئے جانا کے تیرے دا آئے جانا سدی زڑکے تیرے